محمود علی لانگو بلوچ کو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ واحد کمبر بلوچ کو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ آصف بلوچ کو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ رشید بلوچ کو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ ظلم ئنا مونا بش متورے۔ مش مریرے، مش مریرے۔ ظلم ئنا مونا بش متورے۔ مش مریرے، مش مریرے۔ غفار بلوچ ءِ، میں تعلق نیشنل پارٹی سے، میں کہ ارے ایک سوشل ایکٹیوسٹ بھی ہوں۔ آج کا اجتماع جو ساحرہ بلوچ کی نکال کے ہے اپنے بھائیوں کی بازیابی کے لیے، آصف اور رشید کی، ان کو 6 سال پہلے اٹھا کر لے گئے خضدار سے، اور گرفتاری کے بعد ان کا نوشکے میں گرفتاری بھی ظاہر کیا، ایف سی نے ان کا تصویر بھی شائع کیے۔ اس کے بعد تا لاپتہ ہے۔ ان کا مطالبہ ہے کہ بھائی ان کو بازیاب کرو، اگر بازیاب نہیں کرتے ہیں، ان پر کوئی مسئلہ ہے، کوئی جرم ہے، کوئی انہوں نے کیا ہے، وہ بس عدالت میں پیش کرو، تاکہ عدالت میں ان کا اوپن ٹرائل ہو جائے، سب کو معلوم ہو جائے ان کا مسئلہ کیا ہے۔ آپ ان کو ایسے لے جاتے ہو سالوں سال، معلوم ہوتا ہے کہ مجرم ہے یا ملزم ہے یا کیا ہے۔ ہمارا مطالبہ ہے ان کو منظر عام پر لا جاؤ، مہربانی کر کے جو آئینی قانونی طریقہ کار ہے ان کے پورا کرو۔ اچھا، اس حوالے سے کئی بار کمیشن بنے، لیکن اب تک کیا اقدامات عمل میں؟ یہ کمیشن سب خانہ پری ہے، کوئی کمیشن نہیں ہے۔ سرکار اگر سنجیدہ ہو، وہ کمیشن کے بغیر بھی ان کو رہا سکتا ہے۔ یہ کمیشن، یہ کمیٹی صرف ڈیلے ٹیکٹکس استعمال کرنا ہے، لوگوں کو ٹرخانا ہے، ذلیل کرنا ہے، خوار کرنا ہے۔ ابھی کوئٹہ میں بھی کمیشن ہے، خواتین بچے کہاں کہاں سے آتے ہیں، ان کو کمیشنوں کے اجلاس میں پیسہ خرچ کرتے ہیں، ادھار مانگ کر آتے ہیں، وہاں یہاں ان کو کوئی شنوائی نہیں ہوتا ہے، ماسوائے ان کے ذلیل کرنے کے، ان کو خوار کرنے کے، ان کا ٹائم ضائع کرنے کے، ان کو آسرا دینے کے۔ ایک چیز کلیئر ہے کہ سرکار نے لے گیا ہے، کمیشن کس چیز کا ہو؟ کمیشن اس چیز کا کرتے ہیں جو غیر واضح ہو کہ بھائی اس کو کس نے لے گیا۔ ان کا سب کو پتہ ہے کہ سرکار نے لے گیا ہے۔ ای سعید احمد نا مار اٹ۔ سعید احمد ءِ 29 اگست 2013 ٹی پاکستان نا خفیہ ایجنسی لاپتہ کرے۔ سعید احمد تو ساتھ کنا ایڑ ئنا مار اسکہ۔ سعید احمد نا کزن اس اوڑتو اوار۔ پنچمیکو سال ٹی او رہا کریرک۔ 6 دے 7 دے اسے آن پد او سعید احمد نا ابو آ فون کریر، مستونگ نا کیمپ آن فون کریر سعید احمد نا ابو آ کہ مستونگ نا کیمپ آ بر، سعید احمد رہا مسنے۔ سعید احمد نا ابو داکا خوشی آن الا ہنا ایڑے مستونگ نا کیمپ ٹی ہنا، ایڑے اود پاریر کہ کرنل داسہ بش مسنے، نی ہنک پگہ برک۔ 5 دے 6 دے اسکا اود ہندا وڑ خواہفیرہ، اونا دستخط ءِ ہلکرہ۔ ہرا کاغذ آک جوڑ مننگ ٹی او، پگہ غا بر، ایلو دے آ بر، ہندن 6 دے 7 دے اسکا اود خواہفیرہ ہندا وڑ اٹ۔ او الا ہنا ایڑے او واپسی تو ہرا دے آن کہ ارے کاغذ آک کلیئر مسرک، داسہ کاغذ آک کلیئر مسنے۔ کرنل نصیب اللہ صاحب مستونگ نا کیمپ ٹی اسکہ، اونا ایف سی نا وردی ٹی اونا سپاہیک بسر ننا گلی ٹی، ہموڑے دکان اس، دکان نا مونا ہزار آ بندغ آک مچ اسرہ، او ننے گواہ مرے، لیکن او ہموڑے بسر سعید احمد نا ابو نا دستخط ءِ ہلکر۔ ہموڑے سعید احمد نا ابو نا دستخط ءِ ہلکر کہ نی داسہ دستخط ایتے، نا مارے جلد آن جلد رہا کینے۔ اوکا پد، اوکا علاوہ بس ننا چنا نا ہچو حال احوال افک کہ ننا چنا ءِ ہرا کنڈا دریر، انت کیس اس خلکر یا تے انت جرم اس خلکر، نن ہچ پہہ مفنہ۔ ناحق ناجوز ننا زی آ داخس اذیت مسنو۔ دا 11 سال ننا زی آ گدرینگانو۔ اگہ پاننگ اٹ کمو تو بھلو اذیت اسے داتا، بھلو تکلیف آتے ٹی اُنی کہ تا۔ اگہ دا پاکستان نن دا فوج بسوسس، ننا حفاظت ءِ کروسس، لیکن ننے داخس اذیت تفروسس۔ نن انت گناہ، ننا انت قصور، نن اسہ ہندا ملک ئنا رہینگوک شردار، ولدا ننا زی آ داخس اذیت کیکک، ننے تکلیف آتیٹ تخانے۔ کنا مار لیکن نا ملازم اسے، انت نا، لیویز نا ملازم اسے۔ دا وڑ ننے بھاز تکلیف اٹ تخانے، دا انت گناہ اس کرینو، انت قصور اس کرینو نک۔ بس ننا ہندادے کہ ننا چنا تے بازیاب کے، ننا چنا تے انت گناہ سے، بس ننا چنا تے ننا جولی ٹی شاغے۔ دا تکلیف آتے ننے تف۔ دا کہ ارے نن داخس تکلیف آتے ٹی ان تینا چنا تے کہ ننے بھاز تکلیف تف۔ نن پارینہ کہ ننا مدد ءِ کیک، ننا حفاظت ءِ کیک، ننا زی آ دہن ظلم کننگ ٹی ءِ، بے گناہ، بے قصور، انت گناہ اس کرینن اکخی۔ حکومت آن انت مطالبہ غاک؟ ننا مطالبہ ہندا اسکہ کہ ننا چناتے رہا کے، بس ننا چناتے بازیاب کے، ننے بھاز اذیت تف، ننے بھاز تکلیف تف۔ نن بھاز تکلیف آتے ٹی انتے۔ سعید احمد نا ابو بھاز بیمار ءِ، بھاز تکلیف ءِ، خنک تہ ہنار، دماغی کمزور مس، شوگر مس، است ئنا مریض مس۔ داسہ نن حیران ان کہ نن ہرا کنڈا کانہ۔ تمام آ انت اس اس دا حکومت نا گلی تے دا کل نن کٹ کٹائفینک۔ ہر گلی آ ہنان، ہر ایلو پدا نن کہ ہندا روڈ آک بچانو، ہندا روڈ آتے رلنگ ٹی انک۔ ہر گلی آ ہنانک۔ ننے نواب محمد خان ہم مبارکبادی تس کہ نا مار رہا مسنے، لیکن ہمو اینو اسکان ننا کرے ہچو چنا نا حال احوال متو۔ نن داسہ دا ہرانگ کانہ خے تینا ایلو کے۔ بس نن کہ ہندا روڈ بچانے، ننا تکلیف آتے پہہ مرے، ننا کرے دکھ درد پہہ مرے، ننا چناتے رہا کے۔ بس ننا ہندا ننا مطالبہ ہیت اودے۔ محمود علی لانگو بلوچ کو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ واحد کمبر بلوچ کو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ آصف بلوچ کو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ رشید بلوچ کو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ ظلم ئنا مونا بش متورے۔ مش مریرے، مش مریرے۔ ظلم ئنا مونا بش متورے۔ مش مریرے، مش مریرے۔ مش مریرے۔